و دبوجی ءَ چہ وڑیں خیالداری بہ بی۔ پرچہ کہ اے باز صحت ءِ سرا ہم یک اثرے ہستیں۔ تو اے بابت ءَ ہم جائزہ گریں۔ شرپداراں، اے موضوع ءِ سرا دو مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت ڈاکٹر مقبول لانگو۔ ڈاکٹر صاحب، وش اتکے مراگش ءَ۔ منت وار۔ ڈاکٹر صاحب مدام مئے دیوان ءَ کیت انت و وتی خیال ءَ، وتی فکر ءَ مارا سر کن، شمارا سر کن۔ مروچی ماہ رمضان مبارک ءِ میڈیکل حوالہ ءَ گیشتر جست ءَ کنیں۔ شرپداراں، دگہ ہم مئے سیاسی و سماجی ورکرے نشتہ، واجہ چیئرمین یوسف نوتیزی۔ چیئرمین صاحب، وش اتکے مراگش ءَ۔ وش نام۔ طبیعت جوڑ ایں؟ خیریت جوڑ ایں۔ خیر وش۔ چیئرمین صاحب ءَ مدام دیوان ءَ ہواریں گوں۔ بندات ءَ ما واجہ تئی نیمگ ءَ رویں ڈاکٹر صاحب، انچو کہ من گو ایشی میڈیکلی ہم فائدہ ہستیں، پرچہ کہ نہ ورگ ءَ صحت ءِ حوالہ ہم اثر ہستیں و سائنسی ایشی فائدہ ورزش ہستیں و دومی یک فرض اسلام ہستیں کہ ہر سال ءَ بعد یک ماہ، ای ماہ مناسبت ءَ دارگ بی۔ تو مجموعی طور ءَ اے فلسفہ ءَ چہ وڑ گندے؟ جی ہو، گپ ایشیں کہ یکے کوئی اللہ پاک ءِ یک نعمتے، بلیسنگ مئے چکا۔ من کہ ایشا فزیکلی ہم کہ اس فائدہ استنت و مزنیں گپ ایشیں ڈسپلن۔ ڈسپلن۔ اے مارا ڈسپلن ءَ کہ اس چیا کنت۔ تو اے بابت ءَ کہ اس یک نعمتے اللہ پاک ءِ۔ تو ایش کہ است انسان 12 ماہ دومی شیانی عادت انت، تو اے یک ماہ کہ ہمے کار انش کہ چونا مردم داشتہ نہ بیت، ایش اب یک قوت انسان پیدا بیت، جی۔ یک جذبہ پیدا بیت۔ او اے ماہ بازین احساس انسان را بیت کہ بھئی ہما کہ نہ ورنت، آ انگور ورگ سہولت نے یا کم یک ٹائم ورنت۔ تو ایشانی شدی بیتنگ و ای احساس، ای تنگ بیتنگ، ای کل یک کس مزنین احساس دلائل۔ تو ای تو اوورآل کہ استیں، چین، اسلامی لحاظا تو باز یک مزنین چے۔ جی۔ تو من جند کہ استیں میڈیکلی اسپیشلی ایشا کہ سرپدی مارا دئیگی انت، خاص طورا کہ ہما بیمار انت، خاص طورا کہ دما مریض انت، کوانیں پپ مریض انت یا دل مریض انت یا گٹگ فیل بیتنوکیں مریض انت یا شوگر والا انت یا پریگننٹ انت، پریگننسی انت۔ اے وڑینانی کہ است کمنے سرپدی دئیگی انت کہ بھئی شمارا چون اے نعمت ما چون گوازینگی انت۔ جی۔ تو اے شپ کہ است بازیں ٹائم چیئے، مئے غلط فہمی است انت۔ جی۔ اے غلط فہمی تا من ترا گوشاں کہ چونکہ دما بیماری بازیں گوشنت انہیلر استعمال اش کہ است روچگی یا ایش پرش۔ لیکن کہ مختلف علمانی چے انت، میجورٹی ہمیشہ چے انت کہ ایش اے ایمرجنسی شے میڈیکل انت، ضرورت چے انت، اے ساہ روت کئیت، ترا صرف تئی بیماری ءِ پوائنٹ آف ویو اش انت، تو خوشی یا طاقت اسے استعمال نہ کنگا ایں۔ جی۔ تو انہیلر استعمال اش نہ پرشیت۔ جی۔ میجورٹی یعنی علمانی چی ءِ مطابق اب چی جی۔ گوشن نہ پرشیت طاقت۔ تو ہر کس دما مریض انت تو آ اگر ضرورت بی تو آ نیامام انہیلر استعمال کرت کنت۔ جی۔ چونا اللہ پاک انچوش ٹائمنگ جوڑ کتہ، صوب ان مثال سحوریں و دبوجیں تو آ انچنیں ٹائم ہیں کہ اکثر مئے درمان کہ ما وتی مریضانا را دم، آ وت ہمیں دو ٹائم ہیں۔ دو ٹائم ہیں۔ صوب و بیگہ ہیں۔ ہاں۔ تو بازیں مریضانی اے وڑیں مسئلہ جوڑ نہ بیت، آ وتی کہ است صوب دوائی سحورا وارت، ہر کتامے کہ شپ ء نا دبوجا وارتے۔ تو انچو سمجھا دوائی ہم ضائع نہ بیت، و اللہ پاک ء کہ یک نعمتے دات انسان ء فائدگا پر۔ ہاں، فائدہ تو۔ تو آ کس چے کن۔ لیکن اگہ کہ بیماری انچنین زیادہ ہیں، زور ہیں، تو اللہ پاک ء آسانی پیدا کرتا کہ بھئی تو فی الحال ایر مکہ۔ ہاں۔ پدا کمپنسیٹ کنے۔ جی۔ ٹھیک ہے نا؟ تو اے خاطر ء من شان کہ استیں اے بازیں سرپدی ء ضرورت نے۔ شمئے پروگرام ء توسط ء منی جند ہم کہ ٹائم کش من گو ایش سخت اہمیت حامل ہیں کہ ما وتی راج ء اے بابت ء کہ است سرپدی ء تالان کناں۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، ڈاکٹر مقبول صاحب مبارک اسلامی نقطہ نگاہ و یک کہ میڈیکل حوالہ آئی ارزشت و اہمیت ء گپا کہ لازم اسلام ء حوالہ یا اللہ تعالی فرض ہم کہ ما کجام بھی حوالہ ہستن، لازم آئی پشت یک فلسفہ بھی یا حکمت و دانائی ہستیں، تو لازم رمضان المبارک ء یا روچگی ہم لازم حکمت ء گوں ہمگرنچ ایں۔ تو اے حوالہ الما چارگی ما بایدیں ہر چیزا روایتی حساب ء مداریں، بلکیں اصلیں اسلامی فلسفہ، اسلام زانت یا اللہ تعالی گوشتن ہمائی مطابق بکنیں تاکہ مارا آئی ثواب و نیکی برساں، او مئے زندگی توکا عملی حوالہ ما اشاں ہوار بیں۔ چیئرمین صاحب، انچو کہ ڈاکٹر صاحب ہوں میڈیکل حوالہ ہوں گپ جان کہ ایشی چنچو فائدہ، اسلامی نقطہ حوالہ فائدہ، تو بازیں چیزاں کہ قدرت نیمگا ہم آئیے افادیت و اہمیت استیں، اسلامی نقطہ نگاہ استیں۔ مجموعی طورا تو چے گندگا ئے مئے چاگرد توکا کہ روچگی کہ دارگ بوگا ایں، واقعی اصلیں مقصد حسابا گوش دارگ بوگا ایں یا کہ دومی چارگ بوگا ایں؟ مجموعی طورا ایشی تو چے وڑ گندگا ئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ باز مہربانی ڈاکٹر صاحب، تمارا وتی پروگرام لوٹت اور یک اہم ٹاپک ایر کرتگ ئے رمضان شریف ءِ۔ اور باز باز مبارک بیت ڈاکٹر صاحب، شمارا مبارک بیت۔ دکانا خیر مبارک۔ اور ایشی تا مئے دعا ہمیش انت کہ بلوچستان ءِ تا اللہ تعالی امن بیاریت۔ آمین۔ اے مبارک ماہ ءِ دعا قبول بی۔ ڈاکٹر صاحب، ایش بنیادی چے و من شروع کنی۔ اسلام ءِ و پنچ بنیادی ایں اصول انت۔ شاوان یکے رمضان شریف انت۔ اچھا، رمضان شریف ءِ انکسین فضیلت ءَ اللہ تعالی وت گوشی کہ رمضان شریف ءِ تا من دوزخ ءِ دپا بندین۔ بالکل۔ اچھا، شیطان ءَ بندی۔ اور ایشی تہا تی ہر چنکا مطلب دنیاوی نعمت انت کہ تا آوانا شا اللہ پاک ءَ طلب کنے، آ نعمت انت ترا و دنت۔ اچھا، دومی گپ ایش انت کہ حضرت موسیٰ علیہ السلام یک بازی آ پچے گو اللہ تعالی براہ راست کلام کو، دوارا اللہ تعالی کو سوج کو کہ شتہ من تو نزدیک ہوں گو تا براہ راست کلام ہے۔ شمن و دگہ کسے ہم است کہ آ شتہ نزدیک بہ بیت۔ گڑا اللہ تعالی گو کہ رمضان ءِ ماہ ءِ تا کہ مردمان تن و گشن و یہ گرمی و یہ حساب کتابان کشن، گڑا افطاری ءِ ٹیما کہ دسترخوان لگی اور آ افطاری ءِ خاطر نندا افطاری ءَ کنن، منی وتی درمیان 70 پردگ انت کہ من تو گپ کناں۔ گڑا اے افطاری کنوکیں مردمانی و منی درمیان ءَ ہچ پردگے گڑا نے، من انکہ ششاں قریب انت۔ نون تہ شمیشی اہمیت ءَ، شمے گپا ایشی اہمیت ءَ زانے کہ رمضان شریف ءِ تا تی دعا قبول بیان، بخشش بیت آئی تا، اور خصوصاً نون ہمے افطاری ءِ ٹائما کہ مردمان جمع بینت، آوان نندنت، ادا ہما چے گوشنت، بھائی چارہ و محبت و پیار و ہمے حساب ءِ تا فیملی ءِ مردم ننداں، دومی مہمان کائیں، مہمان دارے، گناوان نندے۔ تو ایشی تا مزنین ایشی فضیلت ہے۔ باز جوان۔ جی ہاں۔ باز جوان۔ جی شرف دار، رمضان المبارک ءِ فضیلت و ارزشت و اہمیت ءِ بابت ءَ ما میڈیکلی حوالہ ءَ، اسلامی حوالہ ءَ چارگ لوٹگا ایں اور بحث کنگا ایں۔ تو اے بابت ءَ لازم آئی پشت ءَ حکمت و دانائی ما سرے گوشت ہستیں۔ تو ما لوٹن کہ ما ثواب نیکی مرا برسن یا مئے زندگی توکا، مئے چاگرد توکا پریشانی است، تو آ لازم اے ماہ ءِ بابرکت مناسبت ءَ بعد ہا تکلیف و پریشانی دور بواں و مردمانی زندگی توکا وشحالی و آسودگی بیتیں، تو لازم آئی حوالہ بچاریں۔ شرف دار، ایشی پشتا، رمضان مبارک پشتا یک فلسفہ گندگ بی و ظاہر ہیں کہ آئی توکا برداشت ہیں، صبر ہیں۔ صبر یک پیمانہ ہے کہ صبر، کہ سحور ءَ بعد پدا افطاری ءَ ورگ نہ ورگ، وتی توکا کنٹرول کنگ، یا وتی چماں چہ بدیں چیزے نہ چارگ، وتی زبان ءَ چہ بدیں لبز و کارمرز نہ کنگ، گوشاں چہ بدیں چیز اش نہ کنگ۔ تو اے چیز ءَ ظاہر بی کہ یک برداشت ءِ مادہ مردم ءِ توکا آرگی ایں۔ و میڈیکلی حوالہ لازم جسمانی طور ہم فائدہ بی۔ تو ما ڈاکٹر صاحب اے جستا کنگ لوٹیں کہ زندگی، عام زندگی توکا برداشت، صبر، بلوچی بتلے ہستیں کہ صبر پل بر یا شرکن انت۔ یا صبر بن شیرکن انت۔ تو ایشی چہ ظاہر بی کہ صبر و اوپار و برداشت زندگی، عام زندگی توکا انسانا چچو فائدہ رسی۔ مطلب تو جذباتی بے تو وترا کنٹرول کنے، وقت گوزی تو حالات گندے، بیماری بی تو مردمے تی گوں تو نہ ایں تو آئی برداشت کنے، بعد آئی طبیعت توکا تبدیلی کے تو مجموعی طور برداشت و صبر پیغام اے حوالہ چچو المی ایں۔ جی۔ یک گپ ایش انت، دنیا گندئے تو مینلی ہرچکہ پڈا انت، جنجال و مسئلہ کہ جوڑ بنت، بے صبری ءَ شبنت۔ تو صبر کہ است اللہ کنڈا یک نعمتے۔ اللہ پاک گوشیت، ان اللہ مع الصابرین۔ بے شک اللہ پاک صبر والانی کنڈا۔ پرچے؟ پریکٹیکلی ہمیشی نا کہ صبر کنے، صبر اش یکے خود ہما مسئلہ یک کہ شے شرے بیت نہ گئے، آیا واضح بیت صبر اش۔ تو جلد بازی نہ کنے۔ ہاں۔ تو اے کہ روچگی ایں، اے مارا صبر ءَ یلہ دات، تو اے یک مزنیں ہتھیارے انسان زندگی ءِ۔ صبر کہ استیں لوگ ہم جھگڑا نہ بنت۔ صبر ءِ وجہ اش کہ استیں، مزنیں پڈا مڈا نہ دیر بی مردم۔ ہاں۔ ہمے صبر ایں کہ است انسان ہر خودکشی اش بچائینیت۔ ہمے صبر ایں کہ انسان ہر مایوسی اش بچائینیت۔ تو اے روچگی کہ استیں یکے صبر مزنیں یک سبقے گوشئے۔ تو کہ استیں ایشر نو ڈاؤٹ من تو گوشگاں یک بنیادی اہمیت ایں۔ صبر کہ است اگر ترا اے صبر کہ است ترا مزنیں لائف تا کہ ہرچکہ ایگزامپل انت مئے زندگی ءَ معاشرہ تا چلگن آیا ناب ایشا عمل دخل است۔ تو صبر ءِ باز جوانیں طریقہ ءِ سبقے کہ اللہ پاک دئیگ ءَ انت، یک پورا ماہ ءَ، یک روچے مردم چونا ما کہ او پی ڈی ءَ نندوک مریضے کئیت، بازیں ٹائم مریض باز چے کنت، چونیں مریض ار منی ایش ءَ ما کہ بھئی یک نشستہ نہ بیت۔ یا تو ایشا مریض ءَ داخل کا، داخل کہ بی گڑا ڈاکٹر کل کاینت گندنت، ڈیسیژن زیرنت، میٹنگ کنن گڑا تئی بیماری ءِ بابت ءَ تو اے کہ است روچگی ہم ہمے وڑیں۔ ہاں۔ تو یک روچ ءَ، یک روچ ءَ روچگی بس شاید ہما وڑ ایش اثرات مہ بنت۔ تو 30 روچ بس اللہ پاک انچو جوڑ کتا۔ تو ایش کہ است منی جند ذاتی کہ منم دیتا یا اوورآل یوکا مئے مزنین ءَ پنا فیملی ءَ پر زاگ ءَ پر چوکے گوشت کل تالان یک جاگہ ہچ کس ءَ نہ وارت۔ اوشتات کہ دنے آزان مہ بیت۔ حالانکہ آزان ءَ چہ فرقے؟ 1 سیکنڈ پد، 2 سیکنڈ دیم پدا ہم انسان شی نہ۔ نعمت کل ایر انت دیما۔ ہاں۔ جوان ءَ جوانیں نعمت ایر انت، فروٹ جوان ایر انت۔ اکثر تقریباً کوشش کننت ثواب نیتاں پیسہ کم نم وتی روچ بوجہ، دب بوجہ جوان چیئے کننت۔ تو اے کہ است یک مزنیں مطلب من شان اسلام ءِ تعریف گوشئے یا اسلام ءِ یک جوانین کہ است چہ فلسفہ گوشئے نی، تاکہ فخریہ مردم مسلمان ہم گوشت کنت کہ اللہ پاک ءَ یک مئے جوانیں مذہب مارا اللہ ایولین جوانیں مذہب داتا کہ ایش ایکین اہمیت نے جسمانی لحاظ ہم و کہ است جنرلی کہ مئے کمیونٹی ءَ کہ ہرچی کہ چی انت، تعلقات انت یا عمل دخل انت، آ مزنیں کردار ایش است۔ باز جوان۔ جی شرپدار، انچو کہ ما گپا اتیں صبر و اوپار، رمضان مبارک ءِ فلسفہ تو ظاہر بی کہ اوپار صبر یک پیغامے کہ برداشت کنگی، و برداشت چونائی ءَ عام زندگی توکا برداشت اہمیت استیں۔ و دومی ما اگاں فلسفہ زانگ لوٹیں تو آئی بوت کن کہ گژن ءِ احساس یا تن ءِ احساس، ہما مردم کہ آہاں ورگ نے، یک ٹیمے ورگ نے یا دو ٹیمے نیستیں، تو آہانی زندگی چون گوزگا ایں۔ و لہتیں اے ہوں یک من کلن دومی فلسفہ بوت کن رمضان مبارک ءِ یا چکاسگ بوت کن یا آئی ءِ امتحان بوت کن کہ مردم انچو کہ وتی گژن ءَ محسوس کن، دومی غریب و نیزگار ءِ گژن ءَ محسوس کن۔ بلے چیئرمین صاحب، ما دومی فلسفہ ءِ گپ ہاں ہمچو میں سمجھا کہ ہمیں گژن ءِ احساس ایں۔ بلے ما وتی رمضان مبارک ءَ چو پکنک نہ بنا کنیں۔ دنیا ءِ وشتریں وراکاں پہ سحور ءِ واسطہ تیار کنیں۔ یک ماہ ءَ ہما راشن، ہما روح افزا و جام شیر دنیا آں تیار کنیں کہ مارا سحور ءِ وقت ءَ ورگی انت۔ و پدا دبوجا و انچو کنیں کہ کوان سامان و کوان چیزا ایر نہ کنیں۔ تو پدا آ فلسفہ کڈا ظاہر بی، مطلب اش انت ہما غریب و نیزگاریں مردماں کہ آ دبوجا نیستیں، مطلب ہما ہند دیگی انت۔ وت ورگی انت، گڑا اش انت کہ گڑا آ فلسفہ فوت نہ بیت خیالاں؟ ڈاکٹر صاحب، ایشی تا مارا یکے تو ہمے مطلب سبق دیگ بوتا کہ اے ماہ ءِ تا ہما مردمان کہ ندارنت تا ہرچی گناوان ہمے افطار ءِ سامان ءَ فراہم کنئے۔ ترا مزنیں ثواب ہمدا رسی۔ ایدگہ وختانی وتی جاگہ چوکہ تا یک کرا زکات دے، یک کرا خیرات دے، پنڈگے دے، نہ۔ ایشی مزنیں، افضلیں مطلب ثواب ہے۔ کہ تا یک مردمے را افطار کنائینے، ایشی باز مزنیں چے۔ دومی ہمے کہ شما گپار جا، ڈاکٹر صاحب بھی جت، احساس دلائنی۔ نون سرمایہ دارے اگر روچگیں عام گشنگیں، تنگیں، مچ آئی سرا ہمے بوجھ است۔ نون ترا احساس بیت کہ آ مردم ءَ را ہچی نے، 5 روپی جیب ءَ نے۔ آئی حالت چے بی؟ او گڑا آئی حالت چے بی؟ نوں منے اے احساس مار تو دلائنی نا، اے رمضان ءِ یکے ہمے خوبی کہ امارا ہمے احساس دلائنی کہ بھئی آ مردم ءِ تو چون خیالداری ءَ کنئے۔ نون ہمے حساب ءَ تا آئی دگہ فضیلت ہستن کہ امارا یہ اتفاق ءِ، اتحاد ءِ سبق ہم دا۔ نون تراویح تو رو اوشتے، کلام پاک اودا وانگ بیت، 30 روچ ءِ تا آ کلام پاک ءَ مچ ختم کا، اودا دنیا جان ءِ مردم کہ مسجد ءَ تراویح وانن گوش کشن۔ تو ادا امارا اے رمضان شریف ءَ یکجا کنائینت۔ ہمے رمضان ءِ تا جمعہ شریف ہم کہ جمعہ مخلوق زیادہ زیادہ اولا اگر 50 مردم کا 100 کات، نون اے رمضان شریف ءِ تا 200، 300 مردم کہ جاگہ نہ بیں، برزا رون، جالا رون، گراؤنڈ فلور ءَ کائیں۔ تو یہ امارا اتفاق ءِ اور اتحاد ءِ مطلب سبق کا داں۔ امارا دومی چیوا امن ءِ سبق کا داں۔ امن ءِ۔ نون اللہ کن کہ امن بیت، دعا تو انسان بلوٹی اور خلوص دل ءَ بلوٹی۔ دعا ایش انت کہ گو خلوص دل ءَ۔ اچھا، دومی رمضان شریف ءَ تا صرف دبندی خاطر نہ، بھائی دبند من تو روچگ ہوں۔ تی چم ہم روچگ بہ بینت، تی دست ہم بہ بینت، تی ذہن خیالات ہم روچگ بینت۔ اے چیزیں مردماں را سک فکر کنگی کہ ہر حساب ءِ تا تو تی رمضان شریف ءِ ماہ ءَ گو خشوع خضوع ءَ نماز تراویح، لیکن دستان وتی ہم روچگ کن، دپا ہم کن، دماغ ہم کن، چمان ہم کن۔ گڑا نوں تی مطلب روچگ قبول۔ گڑا تی روچگ قبول بی۔ اچھا، ایشی تا تنون ہمے چے وقتا دعا لوٹے، شا تراویح ءَ پد دعا لوٹے، وظیفہ کنے، کلام پاک ءِ تلاوت کنے۔ اللہ تعالی گوشی منی وعدہ انت، تئی دا ہر چے کنے، دعائے لوٹے، من قبولے کنی نے۔ باز بہت۔ لازمی شرفدارا، چیزے کہ ضرور یک پشتا یک فلسفہ بی، تو آ مقصد ءَ کہ پورا نہ بے، گڑا روایتی حساب ءَ چیز باں لازم ثواب بلکہ رسی، بلے ثواب آ حساب نہ رسی کہ چونکہ